هي الله هي حالت آهي فضيلت آهي ماڻهن جو ڪم لهي ويو آهي صفا ماڻهن جو ڪم لهي ويو آهي السلام عليڪم سائين. وعليڪم السلام. ائين نه ٿيندو آهي يار جيئن هن ڪيو آهي مان کي ته اڳي خبر هئي نه جي پرڪارن جي مان ته ڪيان نه پيو ڪم ائين ڀو سائين توهان ائين ڏٺو ڪڏهن زندگي ۾ ائين ٿيو ڪڏهن ائين جي سائين. ڀو هن کي به خبر ناهي ڀائو کي مان اها ٿو ڳالهه ڪيان هي ماڻهن جو حال آهي هي ماڻهن جي حالت آهي هي اسان جون چڱايون آهن هي اسان جا جيڪو آهي سو هر ڳالهه لوڙي ڇڏيائون يار ائين ٿيندو آهي. ڪيسا ادا ڇا مسئلو ٿي ٿورو سري ته ويهه ائين چڙهي اچي ويهي نه نه يار پريشاني پريشاني مون کي پهريون دفعو هوٽل تي آيا هجا. اصل ۾ جيڪا مون کي همراهه ٽينشن ڏنو آهي نه پريشاني ڏني آهي نه مان هن کي ڀلا منهنجو پيء آهي ڇا مان تي بگڙيا آيا آهو. ناراض نه ٿيو ادا توهان پنهنجي ڀائي جان هر ڪنهن جي پنهنجي پرسنل ڳالهيون هن ڪو ڇا هي ڏس ڀائي مائي سان ڳالهائيندو ويٺو آهي. نه نه ڀلا الله خير ڪري توهان پنهنجو ڪم ڪيو هن چيو تون آواز ٻڌ. نه نه ٿي وئي غلطي مان هن همراهه تي ڪاوڙ بيٺي آهي يار ائين نه ٿيندو آهي جيئن هن ڪيو آهي يار چڱائي مان کي چئي پيو ته بس بس ادا ڀاء نه ائين تڏهن ڪڏهن ٿيو آهي. ادا هڪڙي سپرائيٽ بوتل کڻي وڃ. ها منهنجي لاء به جيڪا آهي چوائي ته ڀاء ٻڌ ته سائين. نه توهان به زندگي آندي آشي ڏاڙهي ڪئي آ توهان ائين ڪڏهن ڏٺو ائين ٿيو آ ڪڏهن يار چڱائي ڇا ڏٺو يار مان هن کي سڱ وٺي ڏنو هو مان کي چئي پيو مان کي شادي ڪراء شادي ڪراء هاڻي مان اهي 50 هزار منهنجو معنيٰ جيڪو آ سو وچ وارا اها ڏي نٿو ڏي مان کي يار. 50 هزار وچ وارو معنيٰ دلالي وارو. ها يار هو مون کي چيو شادي پسند ابا همراهه اٿي ويو هاڻي توکي مان چڱي طرح ٻڌايان ٿو تون هوٽل جو بيرو آ نه ها هي جيڪو همراهه چيو منهنجي لاء به کڻي اچجانء ها همراهه کي وٺي ڏنم سڱ پسند جي شادي ڪيائين. اوڏانهن به سستو وٺي ڏنومانس. هونء ٻين کي مان اٺين لکين ۾ اها وٺي ڏيان ها، مائي مان هن کي پنجين لکين ۾ وٺي سودو ڪري ڏنو ته 50 هزار مان کي چيائين مان ڏيندومانء. هاڻي هي مائي جيڪو آهي سو پيٽ ڀري ستي وئي آهي، هن کي ٻار ڄائڻ وارو آهي، سال ٿي ويو آهي، مان کي 50 هزار نٿو ڏي، ائين ٿيندو آهي يار. نه حق هيو هن کي توکي پنج ڏي آهي. آء کڻي آ تون جلدي جيڪو هي همراهه ڪاڏي ويو. يار ائين نه ٿيندو آهي يار هي ماڻهو به معنيٰ ٿورو سائين ڳالهه ٻڌو نه. توهان به معنيٰ وڏا جڳ جا لڳو ٿا معنيٰ توهان پوليشن ۾ به اٿل ويٺل ماڻهو لڳو ٿا ائين ڪري ٿيو آهي واقعو جيئن هن ڪيو آهي مان سان ٿيو آهي ائين ڪري. ابا ڪير آن؟ همراهه هو. تون ڪير آن؟ سائين مان انڊڙ آهيان سائين. مان ڪير آهيان؟ توهان الائي ڇو؟ ائين تون ٻڌاء مان ڪير آهيان؟ الائي ڀاء هاڻي توهان ڪير مان کي ڇا خبر. ته بابا ته مان هتو تنهنجي ڀنڊڙ کان اٿي هتي آيم وري تون هتي اچي ساڳو ئي ويٺي منهنجو واقف آن منهنجو رشتيدار آن منهنجو ابو آن منهنجو چاچو آن منهنجو پيء آن تون. ڀنڊڻ توهان سان ڪهڙو ڀنڊڻ جيڪو مون سان انهي ڪيو آهي يار ائين نه ٿيندو آهي مان ٿو چوان ته مان هيڏي. ڀائي جان مون کي ٻه منٽ ڇڏيو يار ٻه منٽ مون کي ايزي ٿيڻ ڏيو هلو. نه نه هي ڀائو سمجهي ٿو منهنجي ڳالهه کي هن کي دانهن ڏيان ٿو هي انهي سان پڇ ٿو مان ڇڏيانس ڪاٿي يار ائين مان ٻي مائٽ مان پنهنجا ناراض ڪري ڇڏيا مان پنهنجي ماساتن کي نه وٺي ڏنم سوٽن کي نه وٺي ڏنم مان هن دوستي ملهايم يار ائين ٿيندو آهي مڪارو توهان به ته ڏس آخر اٿو ٿا ويهو ٿا هتي ٺل ۾ رهو ٿا ڀاء مٺا توهان جو ڪنهن سان چڱائي ڪيو ڪاٿي ڪو رشتو ڪرايو ابا کڻي آ. سر اهو سپرائيٽ ڪونهي سيل پائيندو. جهڙي آهي ڌوڙ وجهس منهن ۾ ائين نه ٿيندو آ جيئن هني ڪيو هو نه ائين نه ٿيندو آ توهان به ته سائين ٻڌو نه پوء اهو هاڻي 50 هزار مان جو هيڏو سارو 50 هزار مان کي چيو وئي مان ڏيندومانء مان هن جي آسري گهر واري کي چيم شاپنگ ڪرائيندومانء مان توکي گهر وٺي ڏيندم ڀلو ڀلو ڪرائي تي وينداسين هلي اتي مان ڪاروبار ڪندم هي ڪندم سائين پيتو نه چانهه اڇا پيو ها ٻڌو سائين پيتو بابا سائين مان کي ته هالي پريشاني ۾ نٿي وڻي مان کي توهان جيڪا هاڻي صلاح ڏيو. ڀائي جان مون سان ڇو ٿا ڳالهايو بابا ڇو ٿا مون کي ڊسٽرب ڪيو يار. نه انهي سان ڪيان ڇا. منهنجو ڪهڙو ڪم يار ان سان منهنجو ته چاچو آ تون به رڙيون ٿو ڪري هن به هتي رڙيون ڪري مان مان جان ڇڏائي سڀئي جو رڙيون ڪري مون مان جان ڇڏائي ٿو ته مان ڪنهن کي دانهن ڏيان آخر ڪاڏي وڃان مان. مون ڪر پنهنجو. ان ته ڪيو آ مون ڪر وڃان ڪهڙو ڪيان. ادا ته پوء اهو ان جي مون کي دانهن ڏي ڇو ٿو يار. سائين ٻڌ نه مون کي پهريون چئي پيو پهريون ائين پيو چوي ته تون جيڪي زبان سان چوندين مان ڏيندومانء ڇڙو انهي پسند جي مان کي شادي ڪراء. اهو ڪير آ؟ اهو آهي هتي آهي رهندو آ ڪير آ؟ منهنجو واقف آ. نه. مان ان جو واقف آ. نه. تون منهنجو واقف آ. نه. مان تنهنجو واقف آ. نه. ڇا منهنجي ڳچي ۾ پئي آ ڀاء. دانهن ڪنهن کي ڏيان مان مان دانهن ڪنهن کي ڏيان مان جو 50 هزار ڏنس. ادا ڪنهن سردار ڏي وڃ ڪنهن معتبر ڏي وڃ ڪنهن امير ڏي وڃ مان ڏي ڇو آيو آهيان. نه مان هوٽل تي آيو آهيان چانهه مان جيڪو پيان. هوٽل تي آيو ته پنهنجي حساب سان وڃي ويهه. ها ها اري الله ائين نه ٿيندو آهي يار مان هن ڀائو واري بوتل ته خالي آهي مان پنهنجي ڪاڏانهن وڻي ڪجهه کائڻ ٿو وڻي نه پيئڻ ٿو وڻي نه چانهه ٿي وڻي نه ماني ٿي وڻي. ڀائو اچي وڻي نه بوتل ابا او ماما هيء به پيئو آ تان مان کي نٿي وڻي مان کي ايڏي منهنجو کائڻ پيئڻ زهر ڪري ڇڏيو اٿئي. مان تنهنجي ڇو پيان ها ڇو پيان مان تنهنجي اوبر پيان منا تنهنجي ڇو آري ماما ڇو آري اڇا دليل ڪيو ٿي يار هر هوڏي ويا تو هر هوڏي ويا تو هيء چڙهي ٿو هونء چڙهي ٿو. اڙي پوء مان پيان هاري ڇو يار پوء. مان تنهنجو اوبر پيان مان تنهنجو نوڪر آن. ڳالهه. ته آهي ڇا آهي هوٽل يار آهي حالت ڇا ڏس هي نه. بوتل هيڏي هي هاري ٿو يار نه ائين نه ٿيندو آ تون به زندگي آندي ائين شوا ڪڏي ڪري. مان ته اهڙو لوسي گراهڪ تو جهڙو ڪو ڏٺو ئي ڪونهي زندگي پوري آندي آ هوٽل تي. لفظ ڇو ٿو ڪري ابا ڇو. نه مان توکي نه پاڻ کي. ها ان کي ها بابا پهرين نمبر جو ٺڳ يار ائين ٿيندو آ. مان ٿو چوان اڙي توهان سان اگر ائين ڪري ڪوئي نه توهان سان ائين ڪو ڪري ته توهان ڇا ڪندؤ ان کي. مان ته چوان ٿو هن کي جيل ۾ بند ڪرائي مان هن کي هڪڙو سال معنيٰ ائين ڪٽايانس اتي هن کي پوليس ڪٽيس پٺا ائين ڪلها ڪٽيس ته وري شادي نه ڪندو ڪاتئين ٻڌي نه ڀا ائين نه ٿيندو آهي چاليهه رپيا ڏي ها چاليهه رپيا ڏي ڏيان ٿو نه گراهڪ جيڪڏهن هوٽل تي آيندا الائي ڇڏيائين نه ائين هوٽل ائين خالي هوندي جي ڀا ٻڌي نه الائي ڪير نه ڪير هتو ويٺا آهيون هت هتو ويٺا آهيون هت ڇڙو ڀنڊڻ پنهنجي ليکي ادا ڇڏا اهو چاليهه ابا رپيا ڏيس نه مان ڇو ڏيان پئسا ڇا جا اي بتل جا ابا. مان پايا ڏنا مان ته تنهنجا ڇو ڀريان مان. مان کي ٻڌ نه اصل ۾ پئسا نه مليا هاڻي 50 هزار کائي ويو هاڻي مان کي ڏيندو جيئن مان هيڏي سائين مان توکي عزت هڪڙو منٽ ها ها چپ ها مان ڇو ڀريان تنهنجا پئسا پوء ٻڌاء مان هن همراهه 50 هزار آهستي چپ مان ڇو ڀريان تنهنجا پئسا همراهه مان سان نه ڳالهاء اهو ٻڌاء ته مان ڇو ڀريان تنهنجا پئسا سو ڳالهائڻ به نٿو ڏي وري چئي ٿو ڀئي ڇو ڀريان مان سان نه ڳالهاء اهو ٻڌاء ته مان هن کي پئسا ڇو ڏيان ماما هن کان وٺو هالي مان وري ڏيندم هن کي پوء توهان سمجهايو مان کي نٿو ڪرائڻ ڏي. سائين منهنجو واقف آ مان کي ته گهنٽو ٿيو آ مان ويٺو آهيان ها مان هن کان اڳ ۾ آيو نه. توهان ته روز ايندا آهيو هي الائي ڪاڏو اڄ آيو آ. هروڀرو ذليل ڪري ائين نه ٿيندو آ جيئن مان سائين ني ڪيو آ. مان ادا نه ته پوء مان توکي ڇا ڪيو. مان کي 40 رپيا ڏي. مان نه وئي ٿو نه ماما ماما ڏني وئي. اڙي مان ڇو ڀريان يار چريو آهين ته. مون کي 50000 ملندو ڏيندومانء علاوه وري ڪڏهن چانهه پيئندومانء. امام نه ڏنو ڀاء ابا ڳالهه اها آهي همراهه کي شادي ڪرائي 50 هزار ملڻو آهي اهو ملي توکي 40 رپيا به ڏئي ويندومانء هن مامي کي به چانهه پيئندم اهو پريشان ٿي ويو ٿورو ڪاوڙجي ويو ٻيهر هي کڻي وڃو مان پيتي به هئي ڪونه هاري ڇڏي ادي بس ملين 50 هزار توکي مان ڏئي ويندم 40 بوتل جا. ٺيڪ آ ڀاء حاضر تان نڪرو پنج مانجي منهن ائين نه ائين نه ٿيندو آ نه نه جيئن مان سائين ڪيو آ نه سائين اصل هن جيئن ڪيو آ تيئن شادي ڪرائي مانس. سائين بلڪل وڌيڪ نه ان جو فرض هو توکي پنج ڏي ۽ پنج. سائين ها ته پپا مان به 50 ٿو گهران نه ٿئي. ها ري مان به ته 50 چوان ٿو نه مان هي هي ڇو ٿا ڪيو سائين. 50 50. اڇا 50 هزار نه. 50 هزار ها. ها ها بھرحال الله خير ڪندو توهان کي مان ڏئي ويندم بابا ڪو مسئلو نه. ڪو مسئلو ئي نه آهي 50 هزار جي گڏا کيسي ۾ 40 رپيا بوتل جا ڪونهن اهڙا به گراهڪ اچن ٿا پيا. The ائين نه ٿيندو آ باقي جي. ڇا ڪيان ڇا ونڊ اپ ڪيان ته ڇڏائي ٿو هل ته هلڻ وڏي ڪير ٺاهيندو اسٽيٽ استاد. ونڊ اپ نه ٿئي جان. بس ابا اٿي ڪر هوٽل خالي ڪر باهه لڳي 40 ٻئي دفعي ڏئي وجهانء پنج منهنجي بوٿ ۾ هي جيئن نڪري پنج تنهنجي بوٿ ها ڪرايو شاديون ماڻهن جون.